1987 ءَ تا مروچی ءَ۔ تاکہ بلوچستان آزاد نہ کرتگی، یہ سلسلہ تمادا رو انچو دشمنا فیس کنان دیما بارتے۔ منتوار۔ جی، سلامت بات ئے۔ چیئرمین کمال، ما تئی نیمگا آیگ لوٹاں۔ من نزاناں کہ اے جستا تو چے وڑا چے رنگ چارے، اگاں تو سرپد بے کہ جواب دیگی نہ، گڑا تو پلیز جواب دیگ نہ لوٹے مہ دے۔ ما یک چیزے اے زانگ لوٹاں کہ چونکہ بی ایس او، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ سیاست سرفیس ءَ اسٹوڈنٹس آنی واستہ بوتہ، یک آگاہی بوتہ۔ مروچی اگاں ما بگندیں کہ بلوچ راجی جنز ءِ تہا ہرچ پڑ ءَ اگاں کسے سکیں جوانیں رنگے ءَ دیما اتکا، گڑا بی ایس او ءِ پیداوار بوتہ۔ بی ایس او ءَ وتی سرکلانی تہا، وتی ہما ادارہانی تہا یک انچیں تربیتے وتی ورناہانی کتا، شعوری بنیاد ءَ سنگتانا تیار کتا پہ وتی راجی آجوئی واستہ۔ یقیناً راجی آجوئی جنز ءِ تہا کسے جنگی پڑا گون ایں، کسے سیاسی پڑا گون ایں، بلے تو سرپد بے کہ یک بی ایس او ءِ سنگتے ءَ را یک جنگی گلے ءَ گوں بندگ بوگ یا کہ یک بی ایس او ءِ ورنائے ءَ را، وانندہیں سنگتے ءَ را انڈرگراؤنڈ روگ ءِ آپشن بی ایس او آزاد ءَ چہ رند دیما اتکا یا شد و ساری ہوں چشیں یک شورشے، یک چشیں یک رواجے بوتا؟ جی واجہ کمال۔ جی سلامت بات ئے۔ من نزاناں تئی سوالا کجام پوائنٹ آف ویو بزوراں، بلے منی خیال ایش کہ بی ایس او ءِ اسٹوڈنٹ کہ آئی سیاست ایں، بی ایس او ءِ سیاست ایں۔ دومی ہمیش ایں کہ بی ایس او ءِ سیاست کہ کجام کہ بی ایس او ءِ انڈرگراؤنڈ ءِ گپ کئیت ایں کہ بی ایس او ءِ انڈرگراؤنڈ ءِ مطلب اے نہ ایں کہ آ کوہ ءَ ایں۔ صحیح ہے نا؟ من نزانی من تئی گپ ءَ را سرپد بوتوں یا نہ بوتوں، من چو تئی سوال ءَ چو مکمل سرپد بوگا ہم نہ، من نزانی من وتی گڑا چونیں جوابے دیگا۔ من بگیشینانی چیئرمین اگاں تو بگیشینے جوانتر ایں، پرچا کہ تئی The floor now is for Foundation de Ayuda e Promoción de las Culturas Indígenas. مطلب اوپن پولیٹکس نہ کنگا ایں۔ یکے ایش ایں۔ دومی ہمیش ایں کہ Ladies and gentlemen, my name is Dr. Mahrang Baloch, representing بی ایس او ءِ جدوجہد ءَ را کہ ہما کہ تنکہ 2018 قیادت کرتگ، آدا گوں کوہ سیاست ءَ گوں آرا کارے نہ بوتا۔ آئی کار کہ استیں وتی مردمانی تربیت کنگ، وتی ورنایانا کہ استیں سیاسی شعور دیگ۔ ہاں، اوپن کہ استیں آ پروٹسٹاں نہ شتا، اوپن کہ استیں آئی اوپن سرکل نہ بوتگاں، آئی لٹریچر اہتا، آئی کہ استیں سرکل کہ استیں وتی ہما فیصلانی مطابق یک سرکلے، یک چیزے بوتا، بلے آئی لاتعداد ممبرشپ بوتا۔ مرچی امید ہمیش انت کہ اے کہ استیں روایت بلوچستان ءِ تہا، بلوچ اسٹوڈنٹ ءِ تہا برقرار بیت انت۔ اے خاطر ءَ کہ بی ایس او آزاد مئے واسطہ یونیورسٹی آں چہ کم نہ انت، یونیورسٹی آں چہ نہ، یونیورسٹی آں چہ کم نہ انت، پرچہ کہ آئی ءِ تربیت ہی مارا کہ استیں، مارا اصل راہ ءَ نشان دنت۔ دومی منی خیال ءَ گوشیت کہ بی ایس او ءَ را گوں دگہ ہچ چیزے ءَ گوں واسطہ ءَ نہ انت۔ بی ایس او ءِ کار ہمیش انت کہ وتی ورکر ءَ را تربیت کنگ، آئی ءِ تاریخ ءِ بارہ، آئی ءِ کلچر ءِ بارہ، آئی ءِ کہ استیں بلوچ تاریخی کیس ءِ حوالہ ءَ کسے کہ استیں چے راہے گی، مرچی ما درائیں بی ایس او ءِ کہ استیں پیداواراں، کسے کہ استیں بی این ایم ءَ شامل انت، کسے کہ استیں دگہ ملٹنسی ءَ کنگا انت، کسے کہ استیں جاب ءَ کنگا انت، کسے، مطلب آئی ءِ جند ءِ ڈیسیجن انت۔ بلے بی ایس او ءِ کار آنے، بی ایس او یک پرامنیں و جمہوری کہ استیں آرگنائزیشن انت۔ و ہمے پرامن و جمہوری ءِ بنیاد ءَ کہ استیں مرچی آئی ءِ کہ استیں چیئرمین برگ بی، آئی ءِ کہ استیں سینٹرل کمیٹی نندی، تا در مرگ بھوک ہڑتال ءِ اعلان ءَ کنت۔ نندیت، پروٹسٹ کنت، شر یا ما تاریخ ءِ سرا یلہ داتا، بازیں نہ تا ادا تنقید ہم آتا کہ بھئی تا چون اے چیز ءَ را شما فیصلہ کرتا، مطلب اے تاریخ ءِ ترا یلہ ایں، اشترا کہ استیں ضرور تاریخ فیصلہ کن، چے غلط، چے شر بوتا و چے شر انت۔ نو دومی گپ ایش انت کہ باید ہمیش انت کہ بی ایس او ءِ وتی تربیت ءِ ہما سلسلہ ءَ آئی ءَ را کہ استیں برقرار بداری، ہما روایت ءَ برقرار بداری، وتی انسٹیٹیوشن ءَ مضبوط کنان کن۔ ہمے انسٹیٹیوشن کہ آ انسٹیٹیوشن آئی ءِ ورنا کہ استیں، ہما بی ایس او ءِ ممبر کہ آ وتی انسٹیٹیوشنز آنی تہا کہ استیں تربیت بوان کن، درآیان کنت۔ اے منی خیال ءَ بی ایس او ءِ اصل روح انت۔ بی ایس او دگہ ہچ چیزے جاگہ ءِ گنجائش نہ انت۔ بی ایس او ءِ گنجائش ہمیش انت کہ بی ایس او وتی تربیت ءَ وتی تاپک ءَ، ہاں، اے فیصلہ کہ استیں پدا ہر کسی وتی انت کہ آئی وتی تربیت ءَ پد آ وتی راہ ءَ بایدیں بگی۔ مرچی تو ہم بی ایس او ءِ ممبرے بوتگ ئے، من ہم بی ایس او ءِ ممبر آں، ادا نندوکیں یاسر ایں، دگہ بازیں سنگتاں کہ بی ایس او ممبر ایں، جہلا کہ استیں بی ایس او ایکس چیئرمین ڈاکٹر ناظر نور صاحب نشتہ، درائیں سنگت نندوکاں۔ مطلب ایش انت کہ بی ایس او ءِ یک فلسفہ ءِ کہ آئی ہمے بوتہ کہ بلوچ ءِ تاریخ آئی ءَ را وتی ورکر ءَ را وانینتہ، پاکستان ءَ بلوچ سرزمین ءِ سرا قبضہ کرتہ، اے چیز ءَ را کہ استیں سرپد دئیگ ءِ واستہ یک جہد مسلسلے کہ استیں آئی ءِ ہما کہ بنیاد ایر بوتہ۔ کہ ہما کہ تو گوشتہ کنے 2002 ءَ اچ بی ایس او ءَ را ڈاکٹر اللہ نذر کہ آئی بنیاد ءَ ایر کن، یہ فلسفہ ہمیش بیتیں کہ بلوچ قومی آزادی ءِ نیمگا وتی ورکر ءَ را، وتی کہ استیں اسٹوڈنٹ ءَ را متوجہ کنگ کہ تئی سرزمین ءِ سرا قبضہ کنگ بوتہ، تئی کہ استیں سرزمین دگرے کہ استیں راج کنگ انت تئی سرا۔ اے یکے کہ استیں بی ایس او ءِ بنیادی ہما کہ اساس استاں، آوانی تہا ہر وقت بہ بیت و ہست۔ اے اساس ءِ بنیاد ءَ کہ استیں کسے چے سزا ءَ دنت، آ کہ استیں زی ہم ما بی ایس او تک قبول کرتا۔ امید ہمیش انت کہ بی ایس او ءِ ہر ورکر اے چیزا چے کن، بلے دنیا ءِ تہا ہمے کہ استیں نام نہادیں ملکے کہ پاکستان کہ مئے سرا قبضہ بوتا، آئی وتی کانسٹیٹیوشن ءِ تہا استیں کہ حق ءِ سرا بنیادی حق آزادی استیں، آ گپ کن، تعلیم کرتہ کن، دگہ چیزے کن۔ بلے من اے نہ گوشاں کہ آئی کانسٹیٹیوشن ءِ مطلب ایش انت کہ بی ایس او دگہ جرمے کنگا نہ انت۔ بی ایس او وتی تاریخ ءَ را وتی ورنا ءَ را سرپد کنگا انت۔ بی ایس او ءِ ہمے کہ استیں یک سمپلیں فلسفہ انت۔ مارا وتی آزادی لوٹیت انت۔ آ آزادی ءِ لوٹگ ءِ واستہ ایش انت کہ ہما تاریخی سرپدی انت کہ بازیں لیڈرشپ ہما است انت کہ ہما تاریخ ءَ ناواقف انت، کم از کم وقتے 27 مارچ ءَ چے گوشاں، وقتے چیئر ءَ چے گوشاں، ہمے کہ استیں سرپدی مارا بی ایس او ءَ داتا، بی ایس او تاریخ ءَ داتا، و ہمے چیزانا منی خیال ہمشیت انت کہ اما شما ہرچی کہ دا نندوکاں، اے مئے تربیت ءِ حصہ بوتگاں۔ آ چاہے پد کسی ڈیسیجن بیتیں، کجا روتیں، جی بسم اللہ، کسے آئی تربیت و ہمے بنیاد ءَ بیتیں، آ بلوچ تحریک آزادی ءِ واستہ کارآمد بیتیں، آ بلوچ تحریک ءَ را کسے دیما ببارتیں، کسے جابے کنتیں، کسے کجا ہم روتیں، آ تحریک ءَ را کسے دیما ببار۔ اے جنگ ءِ بہر بوگ مئے سرا فرض ایں۔ صحیح ایں۔ بلے کجام ٹیم با؟ اے کسے سک اہمیں سوالے کہ تو با یک وقت شش جاگہ مبو، تو وتی کارا بکن، تو وتی کارا چہ فارغ بوتے، ضرور یک کردارے ادا بکن۔ تو بگوشے کہ نہ من ہنچیں لہتیں کار کنیں کہ آئی ء نقصانات زیادہ باں، فائدہ کم باں، گڑا چہ آئی کسیں پہریز کنگ لازمی۔ بلے جنگ ء بہر بوگ ء مسئلہ فرض ایں۔ اگر مئے جنگ ء بہر نہ بوتاں، گڑا منی خیال ء مئے آئیڈنٹی ہم پشت نہ کپیتیں۔ ما کہ استیں ہمے گپ ء دعوی ء کناں، اے صرف دعوی ء بیتیں۔ مرچی منی خیال ء ما دعوی ء چہ گوستگاں، ما کہ استیں ہما جاگہ ء سراں کہ اے جاگہ ء مرا ہر چیز ء را یک علمی بنیاد ء و سیاسی بنیاد ء، سائنسی بنیاد ء من نہ گوشینے، سیاسی بنیاد ء چارگی و مارا چیز دیما برگی۔ و جذبات ء چہ گیش وتی علم ء را کہ استیں ما ادا کارمرز بکناں، تاکہ اے جدیدیں دنیا ء تھا ہمے کہ جدت ء آہتا، ہمے جدت ء را ما سرپد بباں و ہمیشی بنیاد ء کہ استیں ما یک کارے بکناں دیما برواں۔ جی واجہ۔ من نزاناں تئی سوال ہمے رنگ ات یا دگہ رنگ ات۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، چیئرمین صاحب۔ مئے کرا سنگت جمال بلوچ موجود نہیں، بلے مئے پانک ء سروک حاتم بلوچ موجود ہیں۔ اگاں حاتم بلوچ ء کرا وہد ہست ہیں، گڑا ہمارا جوائن بکن، چے کہ مئے اسپیس ء یک ساعت واسطہ مئے کوشش ہمیش انت کہ ما وتی اسپیس ء یک ساعت، یک و نیم ساعت چہ گیش مہ داراں۔ اگاں واجہ حاتم بلوچ برزا کیتیں گڑا ما وتی ہمے بنیادی جستاں کہ آیانی تعلق گوں انسانی حقوق ء ما جستش کناں۔ و جی واجہ کمال، ما یک چیزے دگہ تئی گوش گزار کنگ لوٹاں ادا۔ وہدے 2012 ء، 12، 13 ء، ہمے زمانگ ء 14 ء کہ چیئرمین زاہد بیگواہ بوتگ ء، 2 سال ساری تک سوشل میڈیا مئے راجی جنز ء خلاف استعمال بوگا ہا۔ استعمال کنوک ہم مئے وتی جندے سنگت اتاں کہ آہاں سک باز انچیں کار کتگ ات کہ آہاں مارا نقصان دا۔ اینی توکا یک مزنیں کار ایش ات کہ چیئرمین زاہد ء کوڈ نام، واجہ چیئرمین زاہد ء جند ء ہما عکس و نام درستیں چیز ظاہر کنگ بوتاں کہ بی ایس او آزاد ء نوکیں سروکاں۔ ہمے وڑ رضا جہانگیر و دگہ سنگتانی و نام دیم آرگ بوتاں۔ ایشی باوجود کہ اے چیز درا ظاہر کنگ بوتاں و چیئرمین زاہد گوں سنگتاں یا بانک کریمہ گوں ہواریا شال ء توکا ات۔ تو سرپد نہ بئے کہ بی ایس او ء ہما قیادت ء یک ردی بوتا یا غلطی بوتا کہ چیئرمین زاہد ء وقت ء موجود بوگی نہ بوتا۔ تو چے سرپد بئے اے گپا؟ چون چارے اے گپا؟ چیئرمین کمال۔ نہ، منی خیال ء من ہمے قیادت ء بہر اوں، من ہم ہمے کیبنٹ ء کستیں جونیئر نائب صدر اوں، وائس چیئرمین اوں۔ ایشرا کستیں دگرے منی سرا اے تنقید ء کرت کن، چہ مشکلات ہمے باز چیز بوتگ ہستاں۔ بلے ما ہمے سرپد بوتگاں کہ ما ہر وقت وتی ورکر ء کسیں درمیان ء بوتگ۔ ما 2013 تنکہ 2014 تنکہ ما کستیں جنرل باڈیانی بہر بوتگاں۔ مطلب کوئٹہ زون ء کستیں ما وت جنرل باڈی کرتگ، ما کستیں وائس چیئرمین بوتگ، ایز اے وائس چیئرمین۔ اوپن کستیں ما یونیورسٹی ء بی ایم سی ء کستیں شتگاں، پروگرام کرتگاں۔ مطلب آئی طریقہ مئے مختلف بوتا۔ زریں اسٹوڈنٹ ما آرگنائزیشن یا مئے ہم طریقہ آ نہ بوتا، ما سریام یک سرکلے آ نہ شتگاں۔ اے مئے بدبختی یے بوتا کہ مئے ہما کہ مردم کہ یک نادانی یے بنیاد ء بلوچ تحریک ء را نقصان داتگاں، وتی انٹرسٹانی بنیاد ء، پٹی انٹرسٹ، راجی انٹرسٹ بوتگاں، ٹھیک، پٹی انٹرسٹ، مطلب معمولی ایں کستیں انٹرسٹ بوتگاں، آئی وجہ مارا بازیں چیز نقصان وارتگاں و مرچی ہم ورگا آیاں۔ مرچی ہم ما گندگا آیاں کہ کسان کسانیں چیزانی سرا ما بلوچ نیشنل موومنٹ کستیں یک پروگرامے کن، کسانیں گپے سرا مردمانا ہما کستیں پروگرام ء دیما برگ ء تجسس نیست۔ مردمانا ٹانگ چکگ ء یک بلاہیں کستیں واہگے۔ مئے یک سکیں اے ہمے کہ بیہیویئر ہے سوشل میڈیا ء کہ مئے مردمانا داتا، کسے کستیں لکھتا تو آئی ء را ہمے رنگ بکن کہ آ وتی لکھتگیناچ کستیں بیزار بی، وتی گشتگیناچ بیزار بہ بیت۔ و منی خیالا اے رویہ ڈیولپمنٹ چما دا دیما گوں شروع بوتا۔ بالکل مئے سنگتاں، مئے ہمراہاں، مئے ہمراہ بوتگاں، مئے ہمراہاں و دیمترا کستیں ما بغیر ہمیشاں سنگتاں کستیں ما کامیاب بوت کرت نہ کناں۔ یک گپے ما بالکل کلیئر کٹ گوشی، بلوچ تحریک آزادی ء تھا ہرچی کہ مئے جز استاں، بلوچ نیشنل موومنٹ ایشانا وتی کستیں ہمراہ لیکیت۔ بلے کسی بیہیویئر چیں آ وتی جاگہ، بلے ایز اے قومی پارٹی ما ہمے سرپد باں کہ ہر ہما مردم ء را گپ جنگ ء حق ء، سوال کنگ ء حق ء مارا سپیس دئیں۔ بلوچ نیشنل موومنٹ کسے ء سپیس دنت انت کہ تو سوال ء ایر بکن۔ بلوچ نیشنل موومنٹ ء بلوچستان ء بگر تانکہ دنیا ء ہر جگہ ای لیڈرشپ موجود ہیں، اگر آئی کسی سوالے بی، ما اے خاطرا مرچی شہ کمو اے نوکیں دور ء تمام کاری نے کہ آئی سرا من گیش کستیں گپ کنگ ء چے نہ بی، بلے مرچی ہم ہمے سلسلہ ہستیں۔ باید ہمیشیں کسے را ہم کوسچن ہاں، آ بی این ایم را گوں کوسچن کرتگ کن، بی این ایم را جست کرتگ کن، اینی ٹائم کجا ہم کستیں جست کرتگ کن۔ بلے آئی ہما کہ ناسرپدی ہے کہ آئی 2008 ء کرتا، تحریک ء را نقصان داتا، پارٹیانا پروشائینتگاں، وتی جندانا کستیں تقسیم کرتگاں، ہمے کستیں عمل ء را مرچی واپس کنگ ء آیاں، ہمے عمل کستیں آئی جند ء را کستیں تحریک ء را نقصان بیتیں۔ ما ہمے سرپد باں کہ قومی آزادی واسطہ اگر ما وتی ساہ و جان ء قربانی دئیگ بوگا، گڑا ما وتی انا ء ہم قربانی ء بدیاں۔ یک روچے یک کماشیں مردمے بس خوبصورتیں گپ جت۔ گوشی، ما حیران اوں، اے تحریک ء کستیں اکا مردماں حق است کستیں یک یک سربراہے۔ اگر ما یک پارٹی جوڑ بکنیں، اے درائینانا ڈیوٹی بدیں، منی خیال ء پارٹی ء ڈیوٹی کستیں ہنگا زیادہ باں، ایشانی کستیں ہما چے کم باں، مردم کم باں۔ نوں مطلب مردم وتی انا ء اچ در رو، تحریک آزادی ء واسطہ کستیں کم و باز بجیڑی۔ آ کستیں اگر غلام محمد ء فلسفہ را کسے بنیادی سرپد بیت، آ کستیں چیئرمین زاہد ء فلسفہ کسے سرپد بیت، و منی خیال ء گوشیت اے لہتیں چیزاں چہ وترا بہ بچاریناں۔ اے کستیں دشمنا را فائدہ دیاں، دشمنا را فائدہ داتگاں، مارا نقصان رستگاں۔ ما کستیں ہزاراں مزن مزنیں کار بکناں، لہتیں چیز میڈیا ء بیاں، بلے ہما کہ نقصان ما وارتگاں، نقصان کستیں تاریخ ء بہر۔ ایشا کستیں کسے چے کرتہ نہ کنتیں۔ و منی عرض ہمیشیں، منی کستیں ریکویسٹ کستیں درائیں پولیٹیکل ورکراں، سوشل ایکٹیوسٹاں کستیں ضرور سوال بکنیں۔ ہما سوال ء بکنیں کہ آئی ء را تحریک ء را کستیں بوسٹ رسیتیں۔ ہمارا کس مردمے، مطلب، اے چوشیں گپے نے، کسی سوال ء کسی وتی کار ء بند نہ کن۔ کسے وتی کستیں، تئی یک سوالے کہ آئی ء تہ ہچیں میچورٹی ء نیستیں، آ تئی سوال ء را کستیں کسے اہمیتے ہم نہ دنتیں، گوش ہم نہ داری، ترا کسے جواب ہم نہ دنتیں۔ گڑا بہتر ہمیش نے کہ بیا ما شما یک جاگہ باں، ما وتی سوال ء یک جاگہ کناں، تئی سوال ء را گوشداروکے کسے بہ بیتیں۔ ٹھیک ہے؟ گڑا ادا ما کستیں وتی دراہیں انسٹیٹیوشن ء مضبوط کرتہ کناں۔ ما بالکل نقصان وارتا، ما زاہد ء ڈولیں سنگتے کستیں مئے دستا شتا گاریں، چیئرمین کستیں شہید رضا جہانگیری ڈولیں سنگتے کستیں مئے دستا شتا، دگہ بازیں سنگتاں کستیں مئے دستا شتگاں کہ آوانی جاگہ ء مرچی کس پورا کرتہ نہ کنت۔ تحریک ضرور چلیت۔ اے کستیں دراہیں ہمے وجہ بوتگاں۔ آوانی وجہ ہمے بوتگاں کہ یک ہنچیں غلیظیں زبانے استعمال کرتہ، مخلوق ء اچ ہمے سیاسی کہ عملاں اشیاں دور کنگ ء واسطہ، مطلب، دانستہ یا غیر دانستہ۔ وقت وقتے من سوچی، من گوشی کہ غیر دانستہ بوت کرتگاں۔ پدا من گندی کہ کس مردمے تحریک چلائینگ ء خواہشے داریت، غیر دانستہ چون کنت؟ دانستہ بیت۔ مطلب، ہمے دانستہ عمل زی مارا نقصان داتا۔ بی ایس او را تقسیم کنگ ء واسطہ کستیں مخلوق ء وتی مزن مزنیں کستیں گروپ را داتگاں، کانسٹیٹیوشن بلاک ٹاہینتگاں، خبر نہ چے ٹاہینتگاں، ہر کس ء پہ وتا یک ہما گندے، چے بہ بیتیں، دزانی پیما یک ٹولی را بدے، بہ اے ٹولی منی ایں، آ ٹولی منی ایں۔ ورنا ء نا خدائیگی کستیں مردم بلیتیں، ورنا بلی تربیت بکناں، ورنا کستیں سوچ جت کرت بکناں، ورنانی ٹانگاں مچکت۔ ورنا کہ استیں علمی حوالہ، سیاسی حوالہ بولڈ بوتیں، ہمے کہ کمی کہ مرچی مئے تحریک ء تہا ہستاں، اے منا یقین ایں و چیلنجی گوشی، مرچی کہ استیں شمئے پروگرام ء توسط ء من چیلنجی گوشی، ہمے علمی سنگت، ہمے زانت سیاسی ورکر کہ استیں باندا کایاں، اے کہ استیں کمی باندا روچ نہ بنت۔ اے من گوں گارنٹی ء گوشی، بشرطے کہ ما وتی ہمے کہ انا ء بکشاں۔ ما بل ء مردمانا تربیت بوگا، بل ء مردمانا ردگ ء واسطہ۔ منی خیال ء بلوچ نیشنل موومنٹ ء اے فلسفہ ایں، غلام محمد ء بگر تاکہ مرچی ء کہ مردم رودینتگ انت۔ مرچی اگر بی این ایم موجود ایں، آئی مردم رودینتگ۔ بی ایس او موجود ایں، آئی ء کسے ضرور کسانیں بی ایس او ء پروشگ ء واسطہ ہزار چیز بوتگ۔ ما شمارا انچو گو کہ ما 2011 کہ آرگنائزنگ باڈی ٹاہینتا، ما شتگاں مکران آ ٹائم وزٹ ء، مردم پشت نہ کپتا۔ سئے مردم ء ما یک سیلے ٹاہینتا۔ ٹھیک ہے؟ مطلب، مئے لیڈرشپ ء چے ء چے نہ گوشتا۔ ہمے بانک کریمہ بوتگ، ما حساب ء نہ بوتگاں۔ مطلب، چے لفظ استعمال کنگ نہ بوتگاں۔ خدا را اے کستیں ہمے عملانا مرچی مکنک، زی کرتگ، مرچی مکنک۔ مطلب، اے عمل شمئے تحریک ء را فائدہ نہ دینت۔ کسے کستیں نہ بی ایس او را فائدہ اش داتا، نہ کسے تحریک ء را فائدہ، بی ایس او را کسے نقصان اش داتا۔ ہمیشانی وجہ کہ استے بلوچ بی ایس او لیڈرشپ نقصان وارتگ، اے بازیں چیز بوتگ۔ منی خواہش ہمیش ایں، منی امید کہ استے ہمیش ایں ورنایاں چ، اگر آ واقعی پولیٹیکل ورکر ایں، کہ استے آ کجام انسٹیٹیوشن یا تعلق داراں، آ کہ استے کم از کم وتی قیادت ءَ اے سوال بکناں، کجام ڈیوٹی ءَ شما مارا دئیگا، اے ڈیوٹی کہ استے پہ تحریک واسطہ زہر قاتل ایں۔ اگر ایشا اگر ما حقیقی بنیاد ءَ بزاناں، اے زہر قاتل ءَ ما باید ایں بداراں، ایشا کہ استے دیمتر روگ ءِ واسطہ میلاں، واقعی نقصانے بوتا۔ بلے من ہمے سرپد باں کہ آ وقت ءِ ضرورت بوتا، اگر ما وتی ورنا ءِ کرا مشتیناں، گڑا مرچی ئیں بی ایس او کہ آئی لٹریچر ءَ پیدا انت، آئی دگہ چیزے بوتا، ہمے بی ایس او پشت نہ کپتا۔ زاہد ءِ گار و بیگواہی، رضا ءِ کسیں شہادت یا دگہ ہرچی کہ بوتا، تو چہ آئی پد گندگ ءَ کہ بی ایس او وتی وقت ءِ سرا سیشن آناں کرتا، وقت ءِ سرا وتی قیادت دومی قیادت ءَ منتقل کرتا۔ اے ضرور ہمے سنگتانی محنت و پند بوتا۔ اے بوگ تریٹ زندگی ہر جاگہ ہستاں، موجود انت۔ بوت کن ایشرا دگہ سنگتے غلط گوشت کرتہ کن، من غلط گوشت نہ کنی، پرچا کہ ما ہما کابینہ ءِ ہمے فیصلہ گوں ہواریں مردم ایں۔ ما ہمے فیصلہ وت کرتگ کہ منا روگی کار کنگی۔ منی سینٹر کمیٹی منا اے گوشیت کہ تو پلان پلان جاگہ برو، منا روگ کپیت، ما شتگوں۔ و منی سینٹر کمیٹی منا اے فیصلہ کن دنت کہ ترا تا داں مرگ بوکر تالا نندگی، کہ سینٹر کمیٹی پاد کئے کہ استیں تا داں مرگ بوکر تالا نندیت۔ ہر وقت کہ سینٹر کمیٹی اے فیصلہ کن کہ تی تا داں مرگ بوکر تالا پاد آئیگی، کوتی کستیں ہما فیصلہ کستیں من و ان کستیں قبول کنگ بی۔ مطلب ایش انت کہ ما انسٹیٹیوشن فالو کرتگاں و انسٹیٹیوشنزانی بیسڈ ءَ کستیں ما کرتگاں۔ نقصان ضرور ما دیستگاں، نقصان مردم وا جگہ رسک زوریت، نقصان وا، بلے آئی مستریں نقصان والا ہمے مردم بوتگاں کہ ورنایانا منتشر کنگ، ورنایانا سیاست ءَ کستیں دور برگ۔ من گوشاں بلوچ تحریک ءَ چہ کستیں دور کنگ ءِ یک کوششے بوتہ، وتی ذاتی و یک پٹی انٹرسٹ، ذاتی معمولی انٹرسٹ ءِ واستہ کستیں ایشاں کستیں اے چیز کستیں آرتگاں۔ جی واجہ۔ جی باز باز منتواراں چیئرمین کمال تئی۔ او واجہ حسن دوست، ما یک جستے ءِ واستہ تئی نیمگ ءَ کایاں۔ بچا واجہ حسن دوست، بلوچ نیشنل موومنٹ بہ بی یا کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن بہ بی، ما گنداں کہ پاکستان ءَ مدام ایشانی خلاف ءَ کریک ڈاؤن کتا و ایشانی ورکر جتگاں و ایشانی ورکر کشتہ دور داتگاں۔ تو چونکہ بی ایس او ءِ سنگتانی خلاف یک چوشیں یک کریک ڈاؤن کہ بی، قیادت چست کنگ بی، جنگ بی، دور دیگ بی، آیا ریاست ءِ لوٹ ہمے بی کہ ما ایشاں جنیں، دور دئیں و ایشاں چہ سرفیس ءَ دور کنیں؟ اگاں مروچی بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن سرفیس ءَ موجود نہ ایں، مختلفیں کالجانی تہا ایں، مختلف یونیورسٹیزانی تہا موجود نہ ایں، شما چے سرپد بے؟ بلوچ قومی تحریک ءِ تہا اے یک نقصانے یا بلوچ قومی تحریک ءَ را ایشی ءَ چہ تاوانے رستہ یا رست کت کن کہ چہ بلوچ اسٹوڈنٹاں یا بلوچ ادارہاں، ہما یونیورسٹیاں، ہما تعلیمی ادارہاں چہ دور بہ بی؟ چونکہ آ دگہ بی ایس او موجود ایں، بلے بی ایس او آزاد موجود نہ ایں۔ جی واجہ حسن دوست۔ جی، منتوار۔ بچار ما ایشرا کمیں چو جدیدیت ءِ نیمگ ءَ بچاریں، بلے پاکستان ءِ کوشش ہمے بوتہ کہ من ایشاں شہ سرفیس ءَ گم و گار کنیں۔ اے سرفیس ءَ نہ بیاں، گڑا شاید ہمے سوچ و فکر پد مانی۔ بلے ما گندن کہ ہمے ڈیوریشن پیریڈ ءَ اگاں بلوچ نیشنل موومنٹ یا بی ایس او سرفیس ءَ نہ بوتہ، آیا ہما سلوگن یا ہما کار ءِ بنشت، حقیقی بنشت کہ بی ایس او یا بی این ایم ءَ ایر کرتہ، آیا آ پد منت؟ نہ۔ پرے خاطر ما گوشت کنیں، مروچی فار ایگزامپل، من اول گوشتن جدیدیت ءِ کہ تہ نام ءَ گرے، مطلب تہ پالیٹکس، تہ سیاست، تہ وتی پیغام گوں مختلفیں ذرائعاں وتی مخلوق ءَ سر کنے، او گمے مختلفیں ذرائع پہ دشمن ءَ تہ یک تھریٹ بوت کنے۔ فار ایگزامپل، بلوچ نیشنل موومنٹ ءِ سرا پورا کس پابندی انت بلوچستان ءِ تہا۔ یک تئی ممبرے اگہ ظاہر بی کہ بلوچ نیشنل موومنٹ ءِ ممبرے، آ یک نہ یک وڑے گم و گار کنگ بی یا یک نہ یک ذریعہ جنگ و لاش دور دیگ بی۔ ہمے سلسلہ انچو برجا دارگ ءَ وقتے کہ دشمن کرتے تو ہمے مردم، ہمے لیڈرشپ، ہمے سوچ و فکر ءَ گوں ڈائسپورا وتی مردمان موو کنگ ءِ بنیادی وجہ ہمیش انت۔ مروچی ظاہر انت مئے جنگ و دعوی ہما گوشاں کہ مئے فیصلہ کنوکیں سیمی فریق بی۔ ہمودا رسائی دئیگا مئے جند ءِ دشمن ءِ دست ءَ۔ مروچی بی این ایم ءِ اگاں لیڈرشپ آزادانہ طورا ڈائسپورا نشتہ وتی گوں تمام دنیا ءِ ہما آرگنائزیشن کہ انسانی حقانی دعویدار ءَ یا ہما ملک یا ہما ادارہ کہ ترا تئی ہمے رائٹس ءَ دئے کہ تو بلوچ اے حق دارئے کہ گوں پاکستان ہوار بئے یا جدا بئے، یا تو کہ است وتی حق خود ارادیت بہ مطابق کہ ما گوشن حق علیحدگی ترا حق است، من ایسے انسان، من ایسے یک قومے۔ تو ہمودا مئے رسائی ہما وڑا کنٹینیو انت۔ اگاں ظاہر ما بلوچستان ءَ بوتیں شاید مئے دست بتا مہ رستیں۔ بلے اصل بنیادی وجہ ہمیش انت کہ تئی ہما سلوگن، تئی ہما فکر آیا چہ پابندیاں پد اوشتاتہ یا دیما شتہ۔ بلے ہر تئی دشمنے بی یا تئی مد مقابلے بی، آ وتی وڑا سوچی۔ بلے اے نیمگا ہم انچین سوچ و فکر والا مردم خدا مارا پیش داتت کہ مرچی مئے صفانی تہ نیست، آ شہید بوتگ انت، گار بیگواہ۔ بلے ہما مردمان انچین مردم رودینتہ کہ ہمے مومنٹ ءَ ہمے وڑا آ دیما بران۔ خدا بکن کہ آ بلوچ سرزمین ءِ تہا ہمودا فزیکلی موجود بہ باں یا ہمودا انڈرگراؤنڈ آوانی سیاست دیما برو، وتی مخلوق ءِ تہ شعور، سوچ، فکر دیما بہ باں، یا کہ از ڈائسپورا نندوکن تئی پولیٹیکل ورکر، تئی ہما سوچ، ہما کریم کہ در کپتہ نشتہ کارا دیما برگ ءَ اے دیما رو۔ لہذا من ہمے ہبر ءَ سرپد بین کہ دشمن اگاں ہمے سوچ و فکر ءَ جتت کہ من ایشان سر پابندی جنین، ایشان سرا برز بئیگ ءَ نیلین، او آئی بنیادی وجہ ہمیش من آئی سرا یک دیارے جنین کہ یہ مطلب ہچ بوت نہ کناں۔ بلے مروچی دنیا بدل بوتہ۔ مروچی ہر کس کسانیں زاگے، مطلب تا گوشئے گلوبل ویلیج۔ منی کسانیں چک ہم کہ است سوشل میڈیا یا ہمے گلوبل ویلیج ءِ بار شما زیاد ایں، جد و جہد ءَ سرپد ایں، وتی و دگر ءِ حق ءَ سرپد ایں۔ مطلب مروچی تہ باؤنڈ کرتہ نہ کنے۔ اگہ 50 سال ساری ءَ، 40 سال ساری ءَ تہ اے چیزاں باؤنڈ کرتہ کرتہ، مرچی کرتہ نہ کنے۔ مطلب گوتاگ ءِ یک ذرائع بند بی، دگہ ہزاریں ذرائع پچ بئیں کہ تو وتی ہمے مومنٹ ءَ ہمے کارا را دیما برتہ کنے۔ لہذا ما ادا سرپد بیں کہ دشمن اگہ ایوڑیں سوچ، ایوڑیں فکرے ءَ گوں مئے سرا پابندی جتگ، ادا 100 درصد ناکام بوتہ۔ جی۔ جی، منتواراں۔ ما چوناہا وتی نوں دیوان ءِ گڈسرا رستگیں۔ چیئرمین کمال، ما تئی نیمگا کائیں۔ تو زاہد جان ءِ بیگواہی ءَ تہ مروچی اے 10 سال ءَ بلوچ سیاست ءِ تہا، سیاست ءِ پڑ ءَ کجام کمیاں چیئرمین کمال محسوس کنگ ءَ ئے کہ زاہد ءِ نہ بوگ ءِ وجہ پیدا بوتگ؟ جی چیئرمین۔ خیر، کمیاں ما ضرور وتی انسٹیٹیوشن ءِ تہا ڈسکس کنیں، بلے من صرف ہمے گوشاں کہ کمیاں من ادا ڈسکس نہ کنیں۔ آ کہ کمی باں، ما وتی سینٹرل کمیٹی ءَ ضرور ڈسکس کنیں، ما وتی کیبنٹ ءَ کنیں، یا ما وتی ہما الائی استاں کہ بلوچ تحریک ءِ، ما گوں ہماواں ڈسکس کنیں۔ ما ہمے گوشاں کہ زاہد ءِ بوگ مئے واسطہ کہ استیں سک اہم ات۔ اے ٹائم با آ کہ استیں ہر وقت کہ استیں آئی بوگ، آئی تربیت، آئی سنگتی، آئی رہبری مارا ہر وقت ضرورت ایں، ضرورت بیتیں۔ او کمی مارا ہر وقت محسوس بی سنگتی۔ او دگہ مارا چیں کمی ایں۔ ما ہمے گندگاں کہ روچ پہ روچ ہمے فکر ءِ تہا ترندی پیدا ایں، ہمے فکر ءِ تہا مضبوطی پیدا ایں۔ دشمن کہ استیں نزورتر بوان ایں، دشمن کہ استیں بازیں چیز آ کہ استیں ری ایکشن ءِ سرا شتگ انت۔ دشمن تئی کہ استیں ہما جاگہ ءَ ہما پیم کہ استیں سر بوتگ کہ تئی زہگ کہ شہید دوستا و آئی زہگاں کہ استیں جنت شہید کنت۔ گڑا منی خیال ءَ گوشیتیں کہ مرچی ہمے کہ بے لجیں کہ استیں دشمن ایں، آئی ءِ سرا زاہد ءِ ڈولیں یک مضبوطیں، یک بہتریں منیجرے، بہتریں لیڈرے کہ استیں بوگ ءِ انتہائی ضروری ہست ات و ہست انت۔ ہر وقت بیتیں، پرچہ کہ اے تحریک کہ سیاست تہا ہر چیز کہ تو گوشے من شروع کنی، آ کہ استیں اینڈ نہ بی، آ چمادا شروع بیت۔ ہر چیز تو اینڈ پکنے، ہمادا شروع بی، آئی تہا کہ استیں بہترا چہ بہتری آیگ لوٹیت و کئیت انت۔ و منی خیال ءَ گوشیت، مرچی روچا اگر دگہ نہ بلوچ تحریک ءِ تہا یک چو بہتریں کہ استیں، انچو کہ بلوچ نیشنل موومنٹ ءَ وتی فلسفہ کہ استیں، وتی ہر کجا کہ استیں یک واضحیں شکل ءَ، شہید فدا احمد و شہید غلام احمد، ڈاکٹر منان ءِ ہما کہ فلسفہ ایں کہ یکجہتی، اتحاد کہ استیں، وتی آخری منزل ءِ واسطہ، وتی آزادی ءِ واسطہ، وتی آجوئی ءِ واسطہ، کجام آجوئی؟ انصاف و آزادی و برابری ءِ واسطہ، آدا کہ استیں آئی واسطہ باید ہمیش انت کہ سیاسی ورکر، ہرچی کہ سیاسی ورکر ایں کہ آ زاہد ءِ فلسفہ ءَ منیت ایں، گڑا آ انسٹیٹیوشن ءِ نیمگ ءَ رجوع بکننت۔ آ کہ استیں بی این ایم ءِ ڈولیں آرگنائزیشن ءَ مضبوط بکناں، آ وتی کہ استیں جدوجہد ءَ مضبوط بکناں، کسے کہ استیں چے کنگ لوٹیت ایں، کسے کہ استیں ہزار سوال استاں، آوانی حل آ کہ استیں انسٹیٹیوشنز آنی تہا انت۔ آوانی حل ڈنا نہ انت، آوانی حل سوشل میڈیا ءَ نہ انت، آوانی حل کہ استیں دگہ یک جاگہ نہ انت۔ سوشل میڈیا کہ استیں مارا نقصان، ما کہ استیں ہزاراں نہ، سک باز سنگت کہ استیں ما ہزاراں گوشت نہ کنی، سک باز سنگت کہ استیں ما دلپروش کرتگاں، سک باز سنگت کہ استیں ما زوال کرتگاں، سک باز سنگت کہ استیں مئے دستا کہ استیں مرچی گار و بیگواہاں۔ اے دراہینانی کہ استیں کمی ہمیش انت کہ مرچی ورکر کہ بایدیں وتی سوال کنگ، وتی جاگہ، وتی کہ استیں مقصد ءَ بزانت انت، اے کہ استیں کمی ءَ ما محسوس کنی۔ چیئرمین دگہ ہرچی کہ کمی اے کہ آ تھرو انسٹیٹیوشن اے، ما ضرور وتی انسٹیٹیوشنز انت گپ کنی۔ چونکہ عام پبلک اے کہ ما دگوں پبلک ءَ نشتگاں، ما ڈیبیٹ کنگا، ادا کہ استیں پبلک ءَ را ہم اے جدوجہد ءَ وتی رول ادا کنی۔ ہر ہما ورکر کہ گندگا ایں کہ تئی ریاست تئی طاقت ءَ تقسیم کنگ لوٹیت ایں، تئی تحریک ءَ منتشر کنگ لوٹیت ایں، کسے لوٹیت ایں، کسے کہ استیں منی کجام بلوچ لیڈرشپ حق ءَ استیں، براہمدگ ءَ بگرے تانکہ کہ استیں برو کہ استیں بی ایس او ءِ چیئرمین ءَ تانکہ ہر ہما کہ استیں ورکر مئے دراہیں لیڈر ایں، صحیح، اے دراہینانی کہ استیں احترام مئے احترام انت، بی این ایم ءِ احترام انت، اے دراہینانا بی این ایم احترامے دنت انت، و دراہینانا ہمے گوشیت انت کہ بی این ایم ہر کسی گپا گوش داریت انت، بی این ایم کہ استیں ہر جاگہ اے لوٹوک بیت انت کہ بی این ایم ءِ سرا، تحریک ءِ سرا چونیں گپے بیت انت، آرا کہ استیں ویلکم کنت انت، بشرطے کہ آئی تہا علمے بہ بیت انت، بغضے مہ بیت انت، آئی تہا کہ استیں ذاتیاتے مہ بیت انت، انائے مہ بیت انت، ہمے چیز ءَ کہ استیں پٹ و پول کنگ و ایشی کہ استیں حل ءِ نیمگا کسے گوشیت انت، آ کہ استیں مارا ضرورت انت، آ مئے طاقت ءَ بیت۔ بلے ہمے چیز ءَ کہ کسے کنگ ءَ انت، اے کہ استیں دشمن ءِ کار ءَ را ارزان کنگ ءَ انت۔ اے دشمن ءِ کار ءَ را کہ استیں ہما انتہائی ہنچو کنگ ءَ انت کہ پلیٹ ءِ سرا کہ استیں کنگ ءَ انت، بزو وجہ من ایشوں، منی کہ استیں کمی ایش انت، منی شری ایش انت، ہمے چیزاں کہ سوشل میڈیا ءَ کنگ ءَ انت یا دگہ جاگہ ءَ کنگ ءَ انت، ہمیشانی وجہ کہ استیں زاہد گار بوتا، ہمیشانی وجہ کہ استیں رضا جان شہید بوتا، دگہ بازیں سنگتے کہ استیں آئی تکلیف تہ شتگ گوستگ۔ منی خیال ءَ آئی حل یکے ہمیش انت۔ آ کمی، آ ہرچی کہ استاں وتی جاگہ، ما اے چیزانی سرا گپ کنیں کہ تاکہ اے چیزانی گرگ مخلوق وتی رول ادا بکن، پرچا کہ اے آزادی صرف بی این ایم ءِ، بی ایس او ءِ یا اے دگہ کستیں آرگنائزیشنانی کوپگا نہ، ایشی تہ بلوچ ءِ ہر ورنا، آ کستیں ملائے، آ کستیں سیدے، آ کستیں ہر چیزے استیں، آ ڈاکٹرے، آ ماسٹرے، ہر طبقہ فکرے، دیندارے، لادینے، ہر چیزے کہ استیں، آ کستیں تحریک آزادی ءِ سرا وتی رول ادا بکنتیں۔ و ہمے کمی کستیں ہستیں ما گندگایاں کہ علمی بنیادا مردم ڈسکس نہ کناں، مردم کستیں دو پوائنٹ لکھگ و یک مردمے را کم شرف کنگ ءِ یک سلسلہ شروع، ایشا وتی کم بکناں۔ کستیں ہمے چیزا را منی خیالا ورکر ءِ ناپوہی و ناسرپدی انت۔ ایشرا کسے کجام رنگ زوریت، یا چہ منی گپاں چہ پد کسے کجام رنگ زوریت، جی بسم اللہ، آئی ءَ را دگہ ہچیں جوابے نہ۔ ما کستیں دگہ ہر وقت بیایاں، ما ہمے گپا کناں۔ منا کستیں چیئرمین زاہد، اے دگہ سنگت ہمے یکیں چیزا گوشاں، قوم ءَ را کستیں یک جاگہ کنگ، قوم ءِ ہرچی کہ مردماں آ اختلافات کہ انا ئیگاں، ذاتی ئیگاں، آ کستیں تحریک ءِ دیما بایدیں ہچی دیما باں۔ مردم وتی انایاں بکشی، وتی کستیں ذاتا بکشیتیں، آ کستیں وتی انسٹیٹیوشن ءَ مضبوط بکن۔ کسے کجام انسٹیٹیوشن ءَ؟ من نہ گوشاں کہ بیاں بی این ایم ءَ مضبوط بکناں۔ بی این ایم ءِ واسطہ بی این ایم ءِ ورکر، بی این ایم ءِ کہ استیں قیادت موجود انت۔ کسے گوں آئی بہر بیتیں، جی بسم اللہ۔ کسے کہ استیں وتی انسٹیٹیوشن ءَ مضبوط کن، پہ آزادی ءِ واسطہ کارے دیما برتیں، منی خیال اشتا خرابی یے نہ۔ بلے یکے ہمیش انت کہ وتی تا رواداری پیدا بکنیں، سیاسی رواداری۔ انقلابی رواداری تو مزنیں گپے، آ مئے تا تنے وتی بازیں جاگہ کمی ہست انت، بلے سیاسی رواداری کمی مئے کرا باز انت۔ ہمے سیاسی رواداری کہ استیں وتی تک پیدا بکنیں تاکہ ما یکے دومی ءَ گوں گپ کرت بکناں، یکے دومی ءَ گوں ما کہ استیں نشت کرت بکناں، یکے دومی ءَ را ما گوشداشت کرت بکناں۔ اے لہتیں چیز انت۔ جی، باز جوان۔ سلامت بات ئے۔ واجہ حسن دوست، ما تئی نیمگ ءَ کاہاں۔ بچار کہ بلوچستان ءِ تہا گوستگیں دو دہک ءَ چہ، یک و نیم دو دہک ءَ چہ انسانی حقوقانی پادمالی سک باز بوتگ۔ خاص کر آپریشن، آپریشنانی تہا مہلوکانی چست کنگ، کشگ، دور دیگ۔ بلے یک سکیں بلائیں جیڑہ ایش انت کہ بلوچ نودربر و بلوچ ہما سیاسی راہشون کہ چست کنگ باں و پدا مروچی انچو کہ واجہ زاہد جان ءِ 10 سال سرجم بوتا و آ گار و بیگواہ انت۔ آیا اے انٹرنیشنل ہیومن رائٹس ادارہ استاں یا کہ دگہ چہ بازیں ادارہ استاں کہ آ گوشاں مارا ہمے فکر گوریں کہ جاگہے یک قومے مردمے راہشونے سیاسی لیڈرے گار و بیگواہ بی و ما آئی واسطہ توار چست کناں۔ نوں واجہ زاہد جان بہ بیاں کہ مئے واجہ دین جان بہ بیاں، ہما بلوچ ءِ سرجمیں ہما راہشون بہ باں، سیاسی سنگت بہ باں، ہچو وقت ایں 10 سال، 15 سال، انچو کہ یاسر بلوچ گوشگا ہچو وقت ءَ چہ بیگواہ آں، بلے انٹرنیشنل ادارہ خاموش آں۔ ایشانی خاموشی چے معنی دارت؟ واجہ حسن دوست۔ جی، یقیناً ما اے پڑا ما وت ڈائریکٹلی انوالو نہ اوں، بلے جہاں تک یک پولیٹیکل ورکر ہے، ما ہمے سوچوں معلومات مروچی مطلب ڈائسپورا ہر چیزے کہ مئے سنگت ہستنت، یک دو سالے نہ بی، زیات 5 سالے بی، گوں شدت ءَ مطلب گوں اے آرگنائزیشنان مئے ای میل، دگہ ربط و رابطہ، وارے دیم پہ دیم، چونکہ ریسنٹلی لہتیں روچ ساری ءَ اقوام متحدہ ءِ دفتر ءِ دیما کہ است بی این ایم جوانیں پروگرامے اڈ دات ات، آئی ذریعہ پمفلیٹنگ ہزارانی حساب ءَ بار بو۔ بہرحال، آ گوش گزار ہستاں۔ چہ دو ساری ءَ ہر چیزے کہ مئے مختلفیں ہیومن رائٹس آرگنائزیشن کہ ہمے سلسلہ کار کنگ ءَ بوتگ، تو آوان تا بازیں ساری ہمے ہبر اتت کہ جی ہما یک پروفارما ءَ بی باید ہما پروفارما ہما انٹرنیشنل آرگنائزیشن آنی تب ءِ مطابق ءَ فل بہ بنت، گڑا آوان سرا یک کارگزاری بوت کنت۔ لہذا سنگتانی محنت ستا کرزن کہ وتی جان ءَ خطرہ ءِ تہا دورش داتا، ہما وطن ءَ ملک ءَ نشتگ انت۔ تمام ہما ڈیٹا ہر چیزے کہ ہمے آرگنائزیشن آن ضرورت بوتا، ہماوانی تب ءِ مطابق آوانی پروفارما فل کنگ بوتا، دو بہ مئے اداران راہ دئیگ بوتا۔ نوں پش کپی دومی ہبر کہ ایش خاموش انت چیا؟ اے بازیں جاگہ ہمے انسانی حقانی سرا کہ است ہمے زندگ انت، ہماوانی خاطر اڈ دئیگ بوتگ انت، پرچا چپ انت؟ بازیں ملکانی تہا اگہ کسانیں انسانی حقانی خلاف ورزی بیت و ہمے آرگنائزیشن پاد کاینت و یک مزنیں کوکار و جگہ کننت، یک مزنیں اسٹیٹ ءَ مجبور کننت، ہما انسانانی حق و حقوقانی خاطرا ہما اسٹیٹ ءَ مجبور کننت کہ آ دگہ چوشیں گام چست مکن۔ بلے بلوچ ءِ واری ءَ پرچے اے خاموش انت، پرچے اے گنگ انت، پرچے اے کر انت؟ تو بنیادی وجہ ایش انت کہ ظاہر انت بلوچ یک انچیں شہ جغرافیہ ءَ تعلق داری، اے وہدا باقی دنیا ہمے کہ اقوام عالم تا گوشئے، اقوام متحدہ گوشئے کہ بوت کنت ایشانی چیزے نہ چیزے مجبوری اے وہدا گوں پاکستان ہستن کہ سینٹرل ایشیا ءِ تہا ایشانی ہر چیزے کہ مفادات است ہماوانی دیما بروکا بحیثیت کرایہ کش ءَ کار کنگ ءَ۔ یک کمے گمانے بوت کنت شاید ہمیش انت۔ ادروائز انسانی حق و حقوقانی پامالی حوالہ کہ تو چارئے اے چیزانا تو ابکس انسانی حقانی پامالی پاکستان ءَ گوں بلوچ ءَ، گوں سندھی ءَ، اور گوں پشتون ءَ کرتگ ایں، منی خیال اے ریجن ءِ تہا کس انکس نہ کرتگ ایں۔ پرے خاطر ءَ اے بلوچ ءِ یکا تنے وہدے آواز چست نہ کنن کہ آوانی مجبوری من ایسے گوں یک کرایہ کشے ءَ شاید برز و جہل است۔ باقی مئے بحیثیت پولیٹیکل ورکر یا یک پارٹی آرگنائزیشن یا بمے مخلوقات ءَ بمے آرگنائزیشنان ما وتی توار ءَ آوانی تب و مزاجانی مطابق ءَ برتہ و رسینتہ سر کرتہ۔ نون اگہ آوان ءَ بحیثیت انسان بلوچ ءَ اگر کاؤنٹ کنت، آئی حق ءَ بی، آئی ذمہ داری ءَ بی، باید آ انٹرنیشنل کورٹ آف جسٹس ءَ باید پاکستان ءَ بلوٹاں، پاکستان ءَ باید آئی سر و سوج کنگ بہ بی کہ مطلب بلوچ پولیٹیکل ورکران علاوہ عام بلوچ ءِ کہ است لاش مروچی حد ءَ زیات کپان انت۔ بلوچستان ءِ تہا اجتماعی قبر دریافت بوتگ انت۔ بلوچستان ءِ کہ است دشت ءِ تہا کہ لاوارثانی یک قبرستانے اڈ داتہ پاکستان ءَ، آئرا من ہم سرپد اوں، آئرا شاید ہمے آرگنائزیشن ہم سرپد ءَ کہ چونیں مردم انت، چونیں لاوارث انت۔ اے پرچے کہ مختلفیں جاگہاں کہ است ایشانی لاش دور دئیگ بی کئیت، ہمیدا کہ است لاوارثیں قبرستان اڈ دئیگ بی، ہمیدا دفن بی۔ اے درستیں چیز سرپد انت۔ مروچی ہمے آرگنائزیشن اے ہم سرپد انت کہ ڈاکٹر دین جان کجا انت، ہمے سرپد انت کہ چیئرمین زاہد کجا مدہ انت۔ بلے ما گندن کہ وہدے اگہ ایشانی مفادات کمیں ٹکر ورنت یا گوں پاکستان کمیں ہمیش چیزاں کہ است بطور بلیک میلنگ ٹول استعمال کنگ لوٹاں، ما گندن ہمے وقتا گڑا کمیں یک و دو ہبر کنن، پاکستان وتی دستا چیزے روچے خاطر داری، پدا ہمے دندان وتی شروع کن۔ لہذا آوانی مفادات اے ٹائما ہمے ریجن ءِ حوالہ گوں پاکستان ءَ بندوک انت۔ ما ہمے چیز ءَ سرپد بین، یک پولیٹیکل ورکر ءِ حیثیت ءَ اگہ باند ہمے مفادات گوں پاکستان ءَ سست انت، الم تئی تمام ریکارڈ مروچی ڈاکومنٹس ءِ صورت ءَ ہمے ادارہ انت موجود انت، باند الم ہمے نکتانی سرا آ پاکستان ءَ ضرور سوج گرنت۔ منتوار۔ شمئے منتوار واجہ حسن دوست۔ واجہ حسن دوست، تو چونکہ گوشگا ات کہ ریسنٹلی شمئے جنوا ءِ پروگرام ءِ ہم حوالہ داتگا، بلے منی جست ترا چہ ایش انت کہ گار و بیگواہیں اے کہ مہلوک ہستاں، اے قومی جیڑہ اے، قومی مسئلہ اے، اے ہچ پارٹی ءِ ذاتی ملکیت نہ آں۔ اے سنگت کہ ما بگوشاں مروچی اگہ زاہد جان بیگواہیں گڑا آئی نقص بی ایس او ءَ بوتہ، بلکہ آئی بیگواہی ءِ تاوان ءَ سجہیں قوم مارا رسگا ایں۔ تو آیا شما کہ ڈائسپورا ءِ نام گے، ڈائسپورا ءَ مروچی بی این ایم ءِ یا آدگہ پارٹیز ہستاں، شما یک اے گار و بیگواہیں مئے راہشونانی واسطہ، یک لیڈرانی، قومی لیڈرانی واسطہ یک انچیں حکمت عملی ٹہینگا ئے کہ آئی تہا باقی پارٹیانی ہوں پارٹیسپیشن ہستیں یا تہنا بی این ایم وتی وڑا گوں وتی سنگتاں اے عمل ءَ دیما برگا ایں کہ ما وتی ہما گار و بیگواہیں مہلوکانی واسطہ یک زور ءَ گوں یک کارے بکناں یا نا شمئے ہمراہداری ءَ شمئے آدگہ پارٹی گوں کنگا ایں ڈائسپورا ءِ تہا؟ جی، وقت و نا وقت دومی آرگنائزیشن ہم کنگا، بلے مئے کوشش ہمے بوت ہر وہدا کہ ما گوشاں باید اجتماعی طورا من ایسے بلوچ قوم ءَ باید اے وڑیں ایشو دیما برگ بہ بنت و یک جوانیں امپیکٹے بہ دنیا ءَ دیما کپی۔ بلے تئی ہبر راست ایں، زیادہ تر ما گندگاں کہ مئے کوپگ ءَ بڈ ایں۔ بلے ما ریکویسٹ ہر وہدا تمام آزادی پسند پارٹیاں، سنگتاں ما ریکویسٹ کرتا، ہر وہدے کہ چوشیں چیزے بوتا ما آوان آفیشلی بلکہ لکھتا راہ داتا کہ شما لہتیں چیز است انت، آوان بیات ما شما ہواری ءَ زورن گام جنان ءَ دیما برن۔ فار ایگزامپل، 13 نومبر ءِ پروگرام کہ قومی شہیدانی یک روچے اڈ دئیگ بوتا۔ ہر وہدا کہ ما پروگرام کرتا، ما ہر وقت ہمے تہ آزادی پسند سنگت ہستن، پارٹی ہستن، ما آوان ریکویسٹ کرتا کہ یک نہ وڑے باید ما ہمے ایجنڈا ءِ سرا بنندن، یک جاگہ برکن۔ پرچہ کہ تئی ہبر وتی جاگہ بالکل راست ایں۔ اے یک پارٹی ءِ نہ، اے ہما سرڈگار ءِ نمائندہ، پہ ہما سرڈگار ءَ وتی جان ندر کرتگ انت۔ اے کہ است بلوچ قوم ءِ کہ است اثاثہ انت۔ تو لہذا من ایسے بلوچ قوم باید ما درست شدہ شہ پارٹی بازی دور بین، من ایسے بلوچ یک جاگہ منندن ہمے توار دیما بہ براں۔ بلے ہر کس وتی پلیٹ فارم انت، ہر کس وتی طریقہ کار انت، وتی وڑا رو۔ بلے ہر چیزے کہ بی این ایم ذمہ کپتہ، ما کوشش کرتہ کہ ما زیاتاں زیات ہمے چیزا را دیما ببرن، ہائی لائٹ بکنن، وتی توارا ہر وہدا بما اداراں برسینن، تاکہ یک چیزے ہم شما پش مہ کپی۔ بلے ما گوشاں کہ ما زیات کنگان ہر چیزے، ہر گامے کہ اود سرڈگار سرا مئے مخلوق دیما کنگے، ما گوشی ہماوانی کچا ما ہچ کنگا نہ۔ بلے ہر چیزے کہ مئے ذمہ داری بی، ما کوشش کنن کہ ہما ذمہ داراں وتی ما باید پورا بکنن۔ ہر چیزے کہ ہمے سنگت ادا ڈائسپورا نشتگاں، شہ دگہ پارٹیاں تعلق دارن، دگہ پلیٹ فارم انت، آزادی پسند، ما کوشش کرتہ کہ ما باید یک جاگہ ہم گام، ہم توار ببین، ہمے توار دیما ببرن، بما اداران برسینن۔ باز باز منتوار تئی واجہ حسن دوست۔ ما گڈسرا چیئرمین کمال تئی نیمگا کاہاں، اگاں تو مئے گوشداروکاناں چیزے گڈسرا پیغامے، میسجے دیگ لوٹے۔ واجہ کمال بلوچ۔ جی سلامتی، پیغامے خیر نئے، ہنچو کہ ہندن کہ یاسر جان ہیت کریسس، کہ سنگت پاریس کہ نما مہربانی کہ نم سنگت آتے انوائٹ کریرے نا۔ کنا خیال بی این ایم کل کینے، ہر جاگہ ارے، ہر پولیٹیکل ورک ارے، بی این ایم تو کاریم تو دے انت تو دفک۔ ننے دے ویلکم کینہ کہ بی این ایم نا پروگرام آتا تہٹی ہندنو پروگرام اس برے کہ ایٹی اخلاقیت ارے، بی این ایم نا لیڈرشپ یا بی این ایم نا ورکر ایڑے کہ ارے پروگرام آتا تہٹی پارٹیسپیٹ ہم کیک۔ بی این ایم نا اے اسہ ذمہ دارو کہ ارے انسٹیٹیوشن اس اسے، داٹی نن کل ہر جاگہ کہ ارے ہر ذمہ دار آ بندغ ءِ کہ تحریک نا زیہا ہیت کیک، پارٹی تا زیہا ہیت کیک، آزادی نا زیہا ہیت کیک، دنو مسئلہ سے نا زیہا ہیت کیک، بی این ایم ادے اپریشیٹ کیک و بی این ایم تو تد مریک۔ ہندن کہ 27 مارچ نا پارے، 27 مارچ مشتاق جان نا، مشتاق ہم بی ایس او نا اسہ ورناس مسنے، مشتاق کبیر، دا سنگت آک چس مسنو۔ کنا خیال ہر ورنا کہ انسٹیٹیوشن سے تو بشخ مسنے یا متنے، اسہ بلوچ اسے، ہرا جاگہ کہ بی این ایم نا توار، بی این ایم نا توار بلوچ کینی، بلوچ کے ہر جاگہ سے توار اس چست کیک۔ چاہے کہ ارے ایڑے ہندن مشتاق جان نا یا کبیر جان نا کہ ہمے 14 سال آن برز اے گار و بیگواہ ءُ، ولے دا کل کہ ننا ہر جاگہ ننا ہیت اس مریک، ننا گپ اس مریک، ننا کاریم اس مریک، نن دا گڑاتے کہ تدن، نن اوارن۔ بی این ایم تدے، بی این ایم دا ہر معاملہ ٹی اوارے۔ انتئے کہ بی این ایم قوم ئنا دعویٰ ءِ کہ قوم ئنا دعویٰ نا ذمہ داری ہندادے، اسہ قومی پارٹی اس تینے پائک و قوم ئنا، قومی پارٹی نا تقاضا ہنداک مریرہ۔ ایٹی کہ ارے تفریق اس کہ افک، کس اس ہرا پارٹی ٹی ارے، ہرا جاگہ پارے، بی این ایم کم از کم انا نمائندگی کیک ہر جاگہ۔ بی این ایم تینا ہیت ءِ ہم تخک، بی این ایم تینا ریاستی جبر ءِ ہم مونا دنیا نا ہتیک، و ہرا تکلیف ءِ مخلوق ءِ، چاہے کہ ارے بلوچستان ٹی یا پیشن اسہ زرمبش اس چست مرے، اے زرمبش نا چست مننگ کہ بی این ایم ہمے ہر گڑا نا اخلاقی کپ سپورٹ ءِ تینا ہر جاگہ کرینے و کیک تا۔ دا دانا قومی ڈیوٹی آک مریرہ۔ کنا خیال آن دا پائک کہ دا ننا قومی ڈیوٹی کو، و اسہ ڈیوٹی اس ننا کل ئنا اریر کہ نن کل اخہ کہ بندغ آک ارین، آزادی پسند، آزادی خواہوکو بندغ آک ارین، اے تینا کنٹریبیوشن ءِ بلوچ نیشنل موومنٹ کہ ہم ایتر۔ دا بنیاد آ ایتر کہ ہندن کہ نن توقع اس تخنہ the party نا کہ پارٹی نا زیہا، گڑا the party نا مضبوط مرنگ، the party نا محکم مرنگ، the party ءِ مونا درنگ کہ ننا کل ئنا اسہ کنٹریبیوشن اس مریک۔ ارٹمی ہیت ہندادے کہ the party نا انت سوال اسے، انت گپ اسے، بلوچ نیشنل موومنٹ مطلب دا گڑا نا جواب دہ ءِ، پورا قوم ئنا مونا دا جواب دہ ءِ۔ ہرا سوال قوم ئنا متعلق مریک، ہرا سوال انا تہٹی مطلب اسہ بغض اس مفک، اینا جواب ءِ بلوچ نیشنل موومنٹ ایتک و اے کاریم ءِ مونا دیک۔ ہرا کاریم ءِ بلوچ قومی آزادی ءِ فائدہ ملیک، ہرا کاریم کہ ارے بلوچ قومی آزادی ءِ کہ ارے مونا درنگ کے، اسہ قدم اس مونا درنگ کے، اسہ کردار اس ادا کیک، بلوچ نیشنل موومنٹ ایڑے تدے۔ و دا ہیت ءِ نن واضح کینہ سنگت، داڑے کل تولوک ءِ، مخلوق تولوک ءِ، ہندا ہیت و گپ آتے ضرور سنگت آک بننگو، مخلوق بننگے۔ بس سمپل و کاریم اسے۔ کنا خیال ء کہ نن اسہ گڑاس کین، تینا ذات آن پیش تمن، تینا قوم انا پارٹی تے مضبوط کین۔ ہندن کہ سنگت مثال اس تس کہ سنگت پارینے کتاب تو تینا سنگتی توریرے، گڑا تحریک تو تینا سنگتی ء توننگ کیرے۔ ای ہندن پاوہ کتاب تو اوار اگر تینا پارٹی تو سنگتی ء مضبوط کیرے، نما آزادی مر مفک ہمے دے آ۔ ہندن کہ بھاز جاگہ پارہ کہ دے پارے، سبھاش چندر بوس پارینے کہ نی کنے دتر ایت ای نمے آزادی ایتوہ۔ کنا خیال ء کہ نن پانہ اسہ نظریاتی و سنگت اس نن تو محکم و مریک، اے آزادی ننے آ مر مفک۔ اسہ نظریاتی و سنگت اس، اسہ فکری و سنگت اس، ہرا کاریم ء مون آ تے، کنا خیال ء کہ نے تو سنگت مریک، نے تو دتر ہم مریک، نے تو قربانی ہم مریک، نے تو کل مریک۔ سنگت ہمے ٹائما مریرہ کہ سنگت آک تینا انسٹیٹیوشنز آتے مضبوط کیر، سنگت آک تینا پارٹی تے مضبوط کیر۔ The party تا مضبوط کرنگ، پارٹی تا بننگ، تینا کنٹریبیوشن ء ترنگ پارٹی کے، دا نما قومی فرض مریک۔ کنا خیال اگر نم بی این ایم ء دا خواہش کیرے کہ بی این ایم بلوچ قومی مسئلہ ہر جاگہ ہرفے چست کیک، گڑا اینا بی این ایم نا دو تے مضبوط کروکا سنگت آک ہم نم ارے۔ داڑے تولوک و لشکر ء اخہ کہ تولوک ء ہندا قوم ء، انتئے کہ بی این ایم دا ڈیمانڈ ء بار بار کیک کہ تینا کنٹریبیوشن ء ایتبو۔ دا تحریک ء ہر بندغ تینا کنٹریبیوشن ایتک۔ دا تحریک داسہ اسہ منزل ئسے آن کائک تینا سر کیک تینے۔ کنا خیال ء بلوچ نیشنل موومنٹ واحد آ ہمے پارٹی ء کہ اے بلوچستان آ ہلیس یا دنیا نا ہرا جاگہ کہ تینا اخسو گنجائش اس، ہندن کہ وضاحت کرے حسن جان سنگت آک۔ داسہ ریسنٹلی کہ ننا دا مسہ دے نا اسہ پروگرام اس مسنے you N نا جنیوا نا مون آ، پریس کانفرنس مسنو، سیمینار آک مسنو، ایلو کہ ارے پروگرام آک مسنو، اویئرنیس پروگرام آک مسنو۔ دا کل ئنا مقصد ہندادے کہ نن تینا مقصد ء، تینا ہراکہ جمعی آ کیس ء، اے دا دنیا غا سر کرین۔ دانا ذمہ داری ہندادے کہ بی این ایم ء اخہ نم مضبوط کیرے، بی این ایم نا قیادت ء اخہ نم کہ ارے مضبوط کننگ خوارے، گڑا اینا ہنداخہ زیادہ نم تحریک ء تینا کیس ء دنیا نا کہ ارے مونا دننگ کیرے۔ اینو واحد آ دا سنگت آتا ہندا ہیت ء کہ ہرا پروگرام ء کہ دا غیر قوم ئنا باٹی کہ ہرا طریقہ ء کہ نم the case ء تینا طریقہ آن مونا درنگ ٹی ء، دا نما یونیک ء اسہ طریقہ اسے کہ بلوچ نیشنل موومنٹ تینا دا گڑاتے درنگ ٹی۔ کنا خیال ء ننا عرض ہندادے کہ اگر نم خوارے، اخسو پولیٹیکل ورکر اس ارے، باید ہندادے تینا کنٹریبیوشن ء بلوچ نیشنل موومنٹ ٹی ایتے، تینا انرجی ء بلوچ نیشنل موومنٹ ٹی ایتے، تاکہ ایدے بہتر آ بہترو جاگہ سے آ سر کے۔ دا وخت ئنا و حالت آتا ضرورت ء، دا قوم ئنا ہم ضرورت ء، قومی جدوجہد نا ہم ضرورت ء۔ دا ننا کہ ارے مقصد ء۔ دا پیغام ء تننگ ننا مقصد ہندادے کہ بلوچ نیشنل موومنٹ نا مضبوط مننگ قومی بقا ٹی ء۔ صحیح ء، اسہ ہیت اس راست ء، ہرا کہ جنگ ء شروع مسنے، اینا زبان سیاسی آ توار، کنا خیال آ غلام محمد نا ہرا کہ اسپیچ اسک، ہمے توار ء کل دنیا نا مونا کہ ارے سر کیک، ہرا جاگہ پائک کہ دا جنگ ء کہ نی ہم کرنگ ٹی اس، کنا فوج ہم دا جنگ ء کرنگ ٹی ء، بلوچ سرمچار ہم دا جنگ ء کرنگ ٹی ء۔ کنا خیال آ دا ہیت ء کہ بی این ایم مونا دیک، دانا مقصد ہندادے کہ بی این ایم ہمے طاقت ء کہ نا زبان ء، نا کہ ارے سیاسی آ بھلا توار ء، نا کہ ارے قوم ئنا نمائندہ ء۔ دا قوم ئنا نمائندگی کہ بی این ایم تو دے، دادے مضبوط کبو، دادے محکم کبو، دا کہ ارے ہر ہمے گڑا ء مونا دیک، اینا رزلٹ ء ضرور قوم ئنا مونا تخک۔ ہندن کہ دا چنکو دورانی اسے کہ بی این ایم دنیا نا تہٹی اسہ پن اس تینا سر کرینے، نما پیغام اس سر کرینے، دادے مزید مضبوط کیک، دادے مزید طاقتور کیک، دادے مزید کہ ارے بہتر کیک، بشرطے کہ نما کل ئنا کردار مریک۔ اخہ کہ بندغ داڑے تولوکو، کم از کم تینا ذاتی انا غا نن پیش تمن، تینا ذاتی انٹرسٹ آتا کہ پیش تمن، نن قومی مفادات ء ہرنہ و قومی مفادات آک کہ ارے اسہ انسٹیٹیوشنز ء مضبوط کرنگ ٹی مریرہ، و اے انسٹیٹیوشن کہ ارے اینو پگہ ہندادو کہ بلوچستان ٹی اسٹرگل کرنگ ٹی ء، پولیٹیکل شکل آ یا پین جنگی شکل آ، دا کل ئنا مضبوطی ننا نما بقا ٹی ء، ننا نما محکمی ٹی ء، ننا نما منزل نا سر مرنگ کہ دافتا محکم کرنگ ء۔ و منت وارو سنگت آتا مننگ کہ گڑاس ہیت کس اسے دوست مفرو، ای معذرت کیوہ، لیکن حقیقت ہندادے۔ و دا حقیقت ء ننے منوئی ء، دا اسہ تاریخ اس جوڑ مسنے، دا تاریخ ء ننے انت کروئی ء، تینے کہ ارے فضول آ کم از کم بحث آ بچفین، تینا ہراکہ انرجی ءِ، ایدے آزادی کے استعمال کین، تینا ہندا مخلوق کہ گار و بیگواہ ءِ کہ نن دراخنگا دے ریکویسٹ کینہ کہ بہ دا گڑاتے کہ ہیت کبو، دا ہیت آک اسہ ہیش ٹیگ اس استعمال مفک، پروپیگنڈا کہ 50 کہ ارے کمنٹس کینہ نن۔ بھئی ہندا دے نم بہتر ہندا دے کہ دا 50 ٹویٹ ءِ کہ نی اسٹ نا پروپیگنڈا نا خلاف آ کیسہ، دا 50 ٹویٹ ءِ نم بہتر ءِ دے مسنگ، ہراکہ انفورس ڈس اپیئرنس مسنو دافتے کبو، شہید آتے کہ کبو، تینا قومی کاز کہ ہرا دے مون آ دیرہ دار کہ کبو تہ دا نما کہ ارے بہتر آ کسر ءِ و بہترو کہ ارے نمے اسہ کم از کم ذہنی سکون اس رسینگک۔ کم از کم دا ذہنی تینا ہراکہ بغض ءِ داڑان پیش تمبو و دا ننا نما کہ ارے حل ئنا، بھلا حل ننا ہنداڑے کہ۔ جی سنگت، منت وار نما ٹائم تننگ نا و نما پروگرام نا، اسہ زیبا و جوانو پروگرام اس کریرے، ہراکہ یقیناً دا ہیت چاہنگ مریک کہ ننا دا پروگرام آ ننا سنگت آک یلہ مفسہ، لیکن دا ہیت لازمی ءِ کہ نن تینا قوم ءِ، تینا مخلوق ءِ دا ہیت ءِ پانہ کہ کم از کم 10 سال اسہ ورناس نا خاطرہ ننا مقصد نا خاطرہ بند ءِ، دا احساس ءِ نمے کروئی ءِ، دا اسٹرگل ءِ تینا مضبوط کروئی ءِ، تینا مستقبل ءِ بچفبو، پین ورنا تے دا ٹارچر سیل آن بچفنگ کیرے، شہادت آن بچفنگ کیرے، کل آن بچفنگ کیرے، تینا منزل کے یک جاگہ مبو، یک مشت مبو، تینا طاقت ءِ دشمن نا خلاف استعمال کبو و تینا خلاف کپبو تہ دا ننا کہ ارے بھلا و مضبوط ترا کہ ارے ہتھیار ہندا مریک۔ ننا ہتھیار پین ہچ اس افک، یکجہتی ءِ، یکمشتی ءِ، اسہ ہیت اسے، صحیح ءِ، ہمیرا مریک۔ دانا آزادی ننے ضرور ملو، دا ننا یقین ءِ، ایمان ءِ، بلے آزادی کے کم از کم نن تینا انا ءِ ختم کین۔ آزادی پسند آتا تہٹی ہم انا داسکا زندہ ءِ، دا انا ءِ ننے ختم کروئی ءِ، دا ننا کہ ارے بقا ٹی ءِ، دا ننا کہ ارے بہتری ٹی ءِ۔ منت وار سنگت نما۔ جی، چیئرمین کمال بلوچ نا ہم بھاز منت وار ان۔ ای یاسر جان ءِ توار کننگ it, invitation تسنٹ تہ خبر if net work نا تہ مسئلہ ای، ای خواہو کہ یاسر جان ہم برے، فائنلی اگر ہیت اس کننگ خواہک تو برے اسپیکر آ۔ اور ای نندوکیں جالا لسنر کل سنگتانی بھاز بھاز منت وار۔ و پہلی لوٹاں کہ مئے یک اسپیکرے، سنگت جمال وتی دستگٹیانی سوب ءَ مروچی مئے دیوان ءَ ساڑی نہ بوت۔ و واجہ حسن دوست، واجہ کمال بلوچ و آدگہ سنگتانی کلانی باز منت واراں۔ من کم ودار کناں بلکیں یاسر جان کیت ایں۔ تو گڈسر ءَ منی جندے یک، چونکہ ما کنکلوژن نیمگ ءَ رویں۔ ما سرپد ہمے بیں کہ بلوچ راجی جنز ءِ تہا ہما کہ تئی راہشون آں، چاہے آ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ راہشون باں، بلوچ نیشنل موومنٹ ءِ راہشون باں، کہ دگہ ہما آزادی لوٹوکیں پارٹی ءِ راہشون باں، آیانی زندگ بوگ مئے واسطہ زیادہ ہژدری ایں۔ آیانی بوگ چیا پہ کہ منی ہیال ءَ یک لیڈرے ءِ زندگ بوگ ءَ چہ رند ہزاراں و لکھاں ورکر پیدا بوت کت کن و بلکیں لکھاں ورکر بوت کن کہ یک لیڈرے پیدا بکناں۔ پمیشکا ما، مئے مروچی زاہد جان بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ لیڈر ایں و 10 سال ایں کہ پاکستانی زندانانی تہا بند ایں۔ مئے جہد ہمیش ایں، مئے دعا ہمیش ایں کہ زاہد جان واپس بہ، بلکیں ہما ہر چشیں ردی کہ ادارہ نیمگ ءَ چہ بوتگ کہ ردیں پالیسی بوتگاں کہ آیانی وجہ ءَ مئے راہشون و مئے لیڈر جنگ بوتگاں یا دزگیر کنگ بوتگاں یا بیگواہ کنگ بوتگاں، تو اے ریپیٹ مہ باں، اے پدا مہ باں۔ چیا پہ کہ بلوچ ءِ جدوجہد انگت ءَ باز پند برگی ایں بلوچ ءَ را پہ وتی منزل ءِ واستہ، پمیشکا وتی راہشونانی رکینگ ءَ و پہ وتی راہشونانی زندگ دارگ ءِ واستہ پارٹیانی باندے پالیسیز انچو بہ باں، ہما ورکرانی ہما زرتگیں اسٹیپ انچو بہ باں، ہما کار انچو بہ باں کہ آنی راہشوناناں چوشیں تاوانے مہ رسی کہ باندا روچ پدا ما یک دگہ راہشونے ءِ واستہ چو ڈاکٹر دین جان ءِ وڑا یا زاہد جان ءِ وڑا دگہ تا 10 سال ءَ تک اسپیس مہ جناں، پروگرام مہ کناں۔ چونکہ واجہ منان جان ءِ یک گپے من ءَ یات کہ آئی گوشتگ ات کہ اے جدوجہد ءِ تہا، آزادی ءِ جدوجہد ءِ تہا قربانی لوٹی۔ ہرچ مردمے سرپد بی کہ من بے قربانی آزادی گریں، گڑا وتی گسا بنندی، گڑا چہ وتی گساں در مئے۔ مروچی ہما منان جان ءَ اے ثابت کت دا کہ انسان فزیکلی فٹ بہ بی، انفٹ بہ بی، اگر مقصد دیما بہ بی، ہر چوڑا وتی مقصد ءِ کامیابی ءِ واستہ مدام گام زوری تو گامگیج زوری۔ مروچی بلوچ ءِ راجدپتر ءِ تہ ءَ، گوستانک ءِ تہا چوشیں ہزاراں نام کایاں، چوشیں لکھاں نام کایاں کہ آیاں گوں بہادری ءَ وتی فرض پورا کتا، وتی حق ادا کتا۔ باندا روچ مئے ہمے بلوچ راج، بلوچ قوم وتی گوستانک ءِ تہا اشاناں وتی ہیرو بامرد لیکی۔ ما شمئے کلیں سنگتانی باز باز منتواراں کہ شما اتکی اسپیس ءَ بار زو، دیماترا امید کناں کہ شما ہمے وڑا مئے اسپیس ءَ کائے بار زورے۔ سلامت باتے، ہر جاگہ ءَ بلوچ باتے۔ دراہیں جہان ءِ گوہر ءِ گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ باگ و بہارانی بچار، کشت و کشارانی بچار، چلنگا ہاتم ماڑیا، ساوٹ کنارانی بچار۔ دراہیں جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ سوگند پہ ماتانی گوران، برجاہی داریں سنگران، ما گوں وتی ایشی سران، گوں کوچگ و کوہ و زران۔ دراہیں جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ بے پہ مڑائی نوہتان، بندیں بلوچی سنتان، نیلیں ادا بے کنتان، ظلم ناراضیں چوہتان۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ سوگند بلوچی براتی ءِ، تنزانی شودیں ماتی ءِ، ما پانکویں آزاتی ءِ، ما پانکویں۔